علیکم. امروز 21 اکتوبر، 11 بجه و 35 دقیقه صبح. اینی که استه دفتر بلدیه میونسپلٹی کراچی یا شاروالی کراچی. ما بچه ریزه را کد اکا و بابی شی آوردم د چیز SIUT اسپتال. امروز او را داخل کدنی بود، داخل کدم. بس بچه کد اکه خو د اسپتال، مر گفته تو تا 1 بجه را بیا ازی احوال بگر که چیز کار شده. بابی شی کم بی‌حوصله دیگه، بابی شی را بس ما رهی کدم خانه، تو برو. و اکه شی که استه د پیش یا، امشاو شاید اکه شی همونجی بمنه. ما بیگا یا 1 بجه که معلوم شد، بس خودم خانه مورم دیگه. گفتم امروز یک ویدیو درباره کراچی برای شمو جور کنم. امی ر توخ کنین، کم معلومات که دروم، امو ر ما شمو ر میدم. اینی که استه علاقه صدر نه. ما از خاطر که ټایم پاس نموشه دیگه، 9 بجه بچه ر داخل کدم، 1 بجه، تا 1 بجه ر گفته تو بیا احوال بگر که مو ایر چیز کار منی، یک دستخط مسخط کی منه، اجازت بده که شما و بچه ر MRI منه. و ریزه بچه دیگر که استه، او ر ما رهی کدم، بابی شی برده د جناح اسپتال، انتظار ډاکټر. او هم شاید که چیز شنه، امروز معلوم شنه که او ر کی اپریشن منه. او را روده شی 1 سال پیش اپریشن کده بود، باز این سال او را دوباره اپریشن منه، شاید آخری اپریشن باشه دیگه. کراچی 2 کروڑ و 76 لک نفوس داره، 2 کروڑ و 76 لک، یعنی 27.6 میلیون آبادی داره. خود شهر شی 1 کروڑ و 80 لک آبادی داره، یعنی 18 میلیون نه. و ای کراچی که استه د دنیا یک از کلانترین شهرهای دنیا یه. از ای کده کلان شنگهایی یه، از کلان بیجینگ، از بیجینگ کده کلان شنگهایی یه. ای سیوم شهر کلان د دنیا. کراچی بس یگو تر برکتو شهر که تمام پاکستان بری روزی کمای کدو کراچی مایه. رکشه میچلانه، ریڑی میزنه. از افغانستان نصف افغانای افغانستان د کراچی امده، اینجی کاروبار منه، کاروبار رخت، کپڑا یا بوټای کونه یا خلاصه او ر شمو خبر نه، او دیگر رقم قوم کاروبار هر چیز منه دیگه. پاکستان، پوره پاکستان، از سرائیکی بیلٹ، از پنجاب مایه اینجی تاکسی میچلانه، رکشه میچلانه، خانه مردم کار را مزدوری منه، کارای بجلی را منه و یک بلوک، یک بلوک بزنس ها را مردم پاکستان منه. و کراچی کلانترین درآمد حکومت، کلانترین مالیه یا ټکس ریونیو پاکستان از کراچی جمع منه. یک روز اگر کراچی شهر شی بند شنه، پاکستان اربا روپیه تاوان منه. و کراچی بعضی جای شی که بسیار گران علاقه که پوش علاقه موگه او ره، او علاقه که استه بسیار صاف سوتره یا، لوډ شیډنگ یا پرچاوی برق هم نداره، 24 ساعت برق، گیس، هر هم چیز استه، آو، هر چیز خوبه دیگه. د تمام مناطق که استه مطابق پالیسی واپڈا هر چی قس که مردم بیل ده، د امو قس بجلی مایه. د اینجی که استه نصف مردم زیاد د کراچی بجلی شی از دزدی، از ای خاطر بجلی بسیار کمه. حسین گوټ هم مثل مری‌آباد، هزاره ټاون وری بیل خو پوره میده، لیکن گرد گوشه شی تمام دزه. از ای خاطر حسین گوټ 1 گھنٹه بجلی یه، 1.5 گھنٹه بجلی یه، بس 3 گھنٹه، 3.5 گھنٹه لوډ شیډنگ دیگه. امروز اولنه روز که د کراچی باد میچله، کم خنکه. ما چونکه وقت ما تیر نموشد، پاس نموشد، ما بور شدم د روډ، بسیار کلو پیدل چکر زدم د صدر، خبر نیم تا کجا کجا رفتم. آخر ترس خوردم، او ټیما روډ بند بود، تمام خانه بند بود، تازه کم کم واز شده. پس آمدم اینجا اوغو موچی یه، د بیخ ازو یک لحظه تکیه کدم، شیشتم. گفتم امی درباره کراچی کم شمو را معلومات بدم. آزرگو که استه زیاد د منگاپیر و کوه مرلی و د حسین گوټ آباده و زیاد آزرگو دیگه اینجی چندان روزگار خوب اگرچه نداره، بعضیاش که خوب روزگار داره کمه. از کویټه والا د بحریه ټاون هم آباد شده، د مختلف جایای کراچی، جعفر طیار سوسایتی هم استه. کراچی بری آزرگو یک شهر سیالگومه. سیال بوم ره حتما شمو مفهمین. د کویټه مردما از دست سیالدری زندگی نمیتنه، خرچ خو پوره نمیتنه. کراچی یگو تر ملک که یک ماه پوره یک جوره کالا ره بپوشی، کالای تو بوی هم میده، کس تور گپ نمگه، هیچ کس ریشخندی نمنه. موترسایکلای چه نه، اینی تر کونه موترسایکلای. تمام گزاره هم هر رنگا گاڑی داشته شی، موترسایکل داشته شی، کس ریشخندی ننه. کراچی کلانترین خوبی شی اینیه. مردم از مو که ما د اینجی گزارش موشه از خاطر ازی که اینجی کس کس طعنه نمیده، اینجی کس سیالدری نیه، کمایی موشه. یک دنه از افغانستان ما اوش کده بودم، آلی نیه. بله ریڑی خالی آو خوردو سودا مکد. از آوی خوردو ماشاءالله روز 1000، 1500، 10، 15 سال پیش او پیدا کده میاوردن. دیگه زوری آزرگو که مایه از افغانستان، از کویټه، از خاطر ازی مایه که مو خو د کویټه راستی شی ډاکټر ندره، اسپتال دره ډاکټر ندره. ډاکټر کی اسپتال مو زیاد وسایل هم ندره. ایتر ډاکټرا خرچ نه یا، نظر خود ما امیتره که د کویټه هم زکام مکام که شد پیش ډاکټر بوره دیگه که از بال دیگه مو مردم که استه ډاکټرای ازره د نظر مو نمایه. بس پیش ډاکټر دیگرو که موری اونا مور چور منه، نصف پیسې مور مخره، دوایی د تکلیف د معده یه، 3-3 سال دوایی گرده میده مور. اینجی که مایی ډاکټر 180 روپیه یک پته گولی میده، توغنی مریض جور شده رفته. خو مو که اینجی مایی هم بسیار غټ میزنی د اسپتالا که پیسې مور برار مو د بار یا بابی مو د استرالیا یا فلان یا ډینګ نه. بس اسپتالا تمام شی مور چور منه. بس ترجمانا هم بعضی شی قد ډاکټرا ملاوه، اینا هم ډاکټرا خبر کده که اینتر بینی پچک مردم که آمد از اینا پیسه کلو بگیرین. دیگه ما خو آلی همی SIUT برای شمو خبر شدم، SIUT ره تمام ره نشو دادم. مثلا سند اسپتال، انڈس اسپتال بے پیسه یه، سیول بے پیسه یه، جناح اسپتال مفته، SIUT مفته، همیتر مفت اسپتال غدره. دیگه اینال شمو توخ کین که ډاکټر ادیب رضوی از بس که د ایمانداری کار کده، خو یک وارډ ره، یک وارډ یک نفری ره د اسپتال کلان بدلی کده. هر کس که خانه خو دده، امی دیوان فاروق وغیره که دده امو جایای خو ره، دیوان داود که امترا یان، امینا اولی شی اربا روپیه میاردن هر کدام شی. آلی یگو کس ریجنٹ پلازا کی 14 ارب روپیه میارده. اونو ره خریده، تا کلی شی یا چابی شی تحویل ادیب رضوی کده. 400 اتاق دره، 400 کمره دره. مو باید شرم بخوری. مو که پیسه قوم د گیر مو آمد، پورا بردی تمام د بنکاک، د جگه مصرف کدی. کراچی که استه خودن مو بره خو اونجی جایداد مایداد کد دوستا، دوستا خو نی، خاک د سر ازینا که د نام قوم میگره، بس پیسه را بره ذات استعمال کنه. یک آدم 14 ارب روپیه ره جای گرفته. مو میتنستی دم 5 سال دو دنه نماینده داشتی، مو خوب خوب اسپتالا جور مکدی، خوب خوب کارا مکدی، 200-300 بچه را خارج بره. دیگه کراچی شرشور غدر، یعنی یک بس آرن شدی. دیگه امو قسم معلوماتی که د خیال از ما ضروری بود، ما برای شمو گفتم. دیگه شمو هم که ناجور داشتین، شیر وری باین د SIUT، اونمو که کم وقت میخوایه. امروز نه از ملی از 9 بجه ما انتظار نم درو تا که 1 بجه شد، تنهای خو مستم. شمو اندازه کن دیگه. هر چی گشتم یگو تر رستورانت پیدا نتنستم که شیشه میشه شی بند باشه، برم یک لحظه بشم، یک کوپ چای بخورم، یگو آو یخ بخورم، ساعت خو تیر کنیم. تر لبی سرک والا هوټلا غدر دیگه. دیگه مریضای مه که استه گفتم یک شی داخل کدم، دیگه شی بابی شی برده ده جناح اسپتال، شاید صبح دیگه صبح انشاءالله آپریشن شده. دو دنه دیگه شی بس خالی خرچه دادم، اونا هم رشته دارای شی خرچه کد، اونا خودم شی برده او فارغ شده. آغه هم شکر ډاکټر تسلی داده، بعد از چیک اپ گفته تو دوایی بخور، پرهیز کو، خوب مشی. حسن رضا لالی هم که سنگ جگر شی نصفه شی میده کده پور کده، نصفه شی 3 ماه بعد پر منه. و یک از دوستا خانه پدر شی آباد، مره گفت ما دیگه خدمت شمو ره نمیتنم، تو خوار تو قد حسن رضا هر سه شم بورین د هوټل از ما، ما مگم بری شم سه دنه د گراوند فلور اتاق یا کمره خالی کنه، بورین تا که استین، اینمی از طرف از ما دوستی برادری، بورین امونجی بشین. ما از طرف حسن رضا، از طرف آغه خو، از طرف خود خو امی دوست خو را تشکری شی ادا منم، د کوهی مرلی دو هوټل دره. دیگه ای موگه تو از قدر مریضا ره کمک نی، ما می‌خوایم کنٹریبیوشن کنم. دیگه خانه پدر شی آباد، سلامت باشه. تمام دوستا که مریضا ره کمک مونه. اینی مریض از خود که ما یک دفعه بردم، ایر ما 2 ماه بعد واپس میرم. مر ڈاکٹر 2 ماه بعد وقت داده، 2 ماه بعد واپس میرم دیگه. سلامت باشین. در خیال مه که همی قسم معلومات درباره کراچی دادم. صحیح دیگه. تشکر.